زینت المحدثین بادشاہ فصاحت شیخ الحدیث حضرت مولانا محمد ادریس صاحب دامت برکاتہم العالیہ ہریچند روڈ عمرزئی باندی ایمان آپٹی کو تا تشریف آوری رات لدی مبارک قدردان چرازی بادشاہ د فصاحت پمنگران چرازی عظیم شیخ الحدیث گل پشان چرازی بادشاہ د فصاحت پمنگران چرازی رات لدی مبارک شہر قدم دی شگلنا دی دیر د برکت نڈک داستا سو قدمنا ای خود مدستر گو پزیتا ستنزلنا اہلا و سہلا مرحبا مہمان چرازی بادشاہ د فصاحت پمنگران چرازی عظیم شیخ الحدیث گل پشان چرازی بادشاہ د فصاحت پمنگران چرازی یہ زینت المحدثین عظیم شیخ الحدیث دخل خلی خاوند مولانا محمد ادریس ددی صبح دواڑا مدارس وی رئیس گلنو کی سارا اغلا مہربان چرازی بادشاہ د فصاحت پمنگران چرازی ایمان اپٹی کوستا سپراتلو نن بختور شو ایمان اپٹی کوستا سپراتلو بختور شو دواړه 400 پا اپٹی کو کے منور شو رازو باور تستا سپراتگ مدزل سر شو عمر زی ہری چن روڈ نن بالا پہش نغر شو زمونگا مسیحا دزل درمان چرازی بادشاہ د فصاحت پمنگران چرازی رات لدی مبارک قدردان چرازی بادشاہ د فصاحت پمنگران چرازی دعوت در کڑے دے زمونگا کشر ظاہر جان دخو خلق فرزند نن پتا سو دے قربان آپٹی کو لینم ای خیس آپٹی کو لینم ای خیدیس دخوگی مان خوشبو دا احادیث اکلی جانان چرازی بادشاہ دا فصاحت پمنگران چرازی دخپل شیخ سیب خادم یا محافظ عبدالسلام ولال یا مخپل شیخ سیب مبارک تلاس پنام یا دیگ ما پہر زے کے دخپل شیخ سیب غلام آپٹی کو ایمان شو پتا روخان چرازی ایمان آپٹی کو شو پتا روخان چرازی بادشاہ د فصاحت پمنگران چرازی رات لدی مبارک قدردان چرازی عظیم شیخ الحدیث گل پشان چرازی بادشاہ د فصاحت پمنگران چرازی